Evde mu hamuda mı yok hoşlama şamanın hijab beşik nuji bername adır dur disa em buerene iro eme behevre beri hobide navagunde elwendiye ye giredayi navçeya Ahmet Çınarı fermo hayke un amade bin em behevre navagund bigir. Merhaba işlere. Merhaba serçava, bukhayratına. Gelik sıfa serçavete nam gülame, nam khayrı debi, navet ab khayr? Navim Ramziye. Haka Ramziye, mahatne li gündeye vati gari niro. Am duhazın tu hene ki bahsa khob ki khob de nasim bime tu çi dike biçirem juli, roje khob dama khob çava dar bast ki. De hayvane, male, taqaraqa dinyeye avarayı. Mesela un çi taqaraqa edik? Evala sarı sıvı emrad ve hayvan ama her naf hayvani khu ame varın ama işe işe khu bu kem mala avarayı. Yani zıftan iş tu neye. İda vakti cadı ve bahar işe vakti işe vakti bahçaya vakti tarla millet pivazadı çiğne derin aşefi avarın. Levi kunti behtir çi te çandın? Hadi her tış te çandın. Pivaz te çandın, bistan te çandın, iso te çandın, gariz, genim, nisk, nok her tış. Evala. Hun mesela bak malbat hun iş behtir çedi çeynin. Yani iyi mi erdi mi yapar tünayı. Hem şu dersler biri halki hem şu an pivaz adı çiğne hem şu an bakça iso ta bacani reş pivaz ağırın. Da gom nahal hayvan mezedekin hayvani ve pire ya. Ne valla hem dükük az uyumun uyumunu her yaki maçayla kıkı. Ha. Uyan ay hasebe ji. Anan ay hasebe valla. Şimdi kharna koyu mali herhalde. Kharna ya valla. Ewa kidi mesela zaruk hene çan zaruk ete hene. Zaruk hene pinç haben. O devam belli işte. Hadi işte arası. Der doğru hatta ne ya? En ana gülce mine. Maka çıkık da iyi. Hep kaçka iyi. O da seyhat. Zaruk et de ku zavucu ne jehetu? Pırç ben kuyadık. Eyvallah. Kaçka mı? Hema kayın ozda sali bu zavucu ki. Zu zavucan diye çima. E mala khali gokani. Khala gokai jette jigo ere. Eyvallah. E kay dili oan havuş var avdu kirin. Kupitili abi ne zet şekta. E ava ve eş dibe kani. Ma avucu mala khali dibe kani. Ev yaş biçuka. Ne de ne ha ne de. Ne de. E wala jiti ve de ve mi be? Keçik de khoze. E wala qay de khoze. E. Jan sali. E u jibi sto yak qay. E a bu khair. E khode sta razi ve. Gelik spas mala ta ava. Ava te khode sho razi un sar chavaratne. خالتي مرحبا اشترى مرحبا سرت عبان وسرت عبات من سرسراتنا سر جابت الناف غلام بي نافيت بخير نافي محدبيه حدبيه خالتك حدبيه تو جديري كي تو سخو ديري كاني غري داي از دير كي اي ون كان جي هاتنا في ديري از دور اتي بي بو كابرا ان زو زاني من هاتنا لي غوندي و دي غيرن دو خازن و او غوندي و تفدا ناس بو كاني جام دو خازن تو هني كي باسا خو بو كيجمر ابا سر سلام هاتنا قدي تعالى ما هو بيرحمي ان شاء الله امين امين دو خازن تو هني كي باسا خو بو كي مزا تو بو كاتي في غوندي تل في غوندي عمري خو تشاوا در باسكير بتشرم جولي از وي بو كو زاتي في درا و حالي خراب و زارو كي هو و امير العردي شما خير اش بلاوي نقام مسوا دو سالي العردي پر درواسی بود. آره خودش در راضی بود خودی مانه ات ده. پشتی گو تهاتی تا گویا نخوش بود قی. چه من نخوش بود؟ حالی و نخوش. ولی حالی من نخوش بود. امکیرا کتکی خوب کتکی متشو ولی تا کار کرد. ما پی خانی لیکر مشغول پی بو کانی چارپیش قیزه ما بود. هود حمانه.
بقيش زوجان أري يكتو تجمعي سياح ما وخدي مترك دقي خدين ما رحمي ما تشان صادي عمري ذا خاصة خدي عمري مزارو وزوجي زاروك وزوجي بدلي تبو تدانيان تجي نري تو بزوري دايم نري نري جانا ديم ديبام تنرك شما ونشاف دونا خوش نقل نعم نخوش بو او جم بس تبو كيلك اشتا مسل ايه عوال عردي هر لي بنر ايجاب او شاو عمرو خوب هفر در باسكت بشتيكو ما قو عيبا ايجا هر يكي دمك عيبا ميش قاب دي دارة بك ايه بمسلا قد موسى نحقيل تدكير يانا نحقين ملك شاو نحقين ملك هم تزاروك موتوداني ده هم بسر دجين نحقيل تدكير ايه نحقين ملك جان ها کتی بر دسته تا؟ جواب کتی بر دسته ما آوای باند که آوای باند که. بسی چای دایی گویی که زیر یا خوکر بکم. مگویی جات چی بکازی تا درخ؟ نه نکاره را بی بگیری نه؟ نکار را ما. سه باند کو حیاگ مروی بیه. یه من دوباره چه؟ باشه خالتی گلک سپاس خودش فخره جره بشینه. راضی به خودی مانی تا دم سرت عباتیه. خودین مقصود به رحمی شاله خودی در یه خیره مبکی مسر تعباتی مسر سراغتی خالتي مرحبا ايش ترى؟ سر جعبا سر جعبا تناف قلام بي نافيت بخير؟ نافي مع عمشي خالتك عمشي عم تخوصن تو هنا كي بحسا خو بك ايش مرة تو چه دكي روجه خو چاوا در باسكت عمري خو چاوا در باسكت رين اكي تخوصه بچيرو کا جوانتيا خو دجي بچار والا جوانتيا ما ده زلامي ما فقير بو ومتاد زوجي جود دكر نيوي كاريا خلقه چو زاروكي مهور بو چند زاروکی ته بود؟ ولی زاروکیم چهار لاوکیم و شش کشکیم هنی. ماشاءالله. کشکام یک جای سقط نکودش شفا خیره بشینه. یه تنهایی هم شردن نگاه. چند سالیه؟ ولی مزنش همان خوریم نه یک نه آدود دای. لجام تی تولد میزنه؟ ولی لجام وی میزه دکم جمنه. قدی دکه آوری مشکل عمری خوری پرو زلامیم بعد سالی قدیار رحمت کر رحمه خدا لب قدیش ترازی ولایکیم هی آزمی من هندو کشکیم هن آزمی اول جمعت نه اون به برد جی نه کشک یک دخین الامدی اعتمادی ناتی و آدجی آمدن جی جمعی و وقتی دنیا که اینجا تو شوی کنی تو شیف سات دری کانی خوگیره دایه تو شی دری که وای مالا بیم نه اشوی کنیم آبی مالا بیم نه خالتی که اکنون می‌دی که اش داری که مزبوق هاتم می‌بدی جا گردن آتش یوا کویه؟ امشج قزل تپه بو. امشج هلا می‌ردیم بو. ولی آوری و کدی ما کارتی چه بیش؟ اینجا اون دوباره خوش هواده کن نه اون بچه می‌جول. قدر دو تیلا کیم به هنو ولی آقیم شکل کدای پیار خبرت دم چکار بی؟ هما به یوم یاد هر پیوازا دهر قیمونی کای داد دکری. آوری هم آتش کار بشکرد که آوریم پیدا برای خود کرد. قدم یاشیم جی این بچه و این معاش داریم جی این عمریم این نکاتی شست و پنجا. این تو معاشی من استان دی. حالا کجش به معاش ها قریبو. ولی وی ادغام بی باهی و. و قدم آوری کو کاش کامی سکته ولی قدم عاشی تو آراکه خرابو حتی مچیکر آوشیل جامد دک. رونش تیل میرست که ولی همه مچار پنجاره کریبن کری باش نبو نه داماری وی کم بو بار دیزمت نگاه دبو اج آنها مبتر لکه میشن که ما آوا کنه یعنی تا گولن فنون دسته ویشی اوکن نه دسته ویه ت مرد رونیه دکه ترسیه لی دعای وری مت دکام حیات خو ما وری با از چونگادی مورگانی خالکه چه دک مکاری خالکه دک تو تلحیف چه دکیم محل؟ تو هیچی چه دکیم؟ قدری زیچی چه دک؟ یا ایستاد از فنک دبوم چو تختور نه هوچی از بیز هوچی دکم مبلغ میلیارد پرال نگیا خدا هم آجر گیم گو کریج لمعی گو تیاد خویم بیه بخوش کسکنی موز نماد چه دک؟
جات وقتا كنت تشيت كرت بحق تشيت كرت مثلا يا قال حيفا بش خاصي تشيت كرت وتا جارها بو هي دو زماني كم جيل مو ابدا تشيك كرم بيستا تشيك كرم بسي تشيك كرم بتشلي تشيك كرم اها بينج تشيك بينجي او بينجي نفركي مجبور حيفا كي ولا كي خلي بو كابسه دي تشيك والله مثلا تو سالی چند دکه چهت که هنچ بهتر دزن چهکرین خالقیان نه؟ نه از دستی بالی ایسان دکه میرس بیست عواستی حاوی چکار چهت؟ ای باشه خال دیگه لکس پاس مالا تا وا؟ تجیا وا، اوج واجر پاس، اخرا و آخری به ریا و بکری به. مرحبا اشترى سرچاوا سرچاوی تنه شنابی تا بخیر خالیسه خوشکا خالیسه ام هاتنه لگونده واد گرنلی اف با کوبه هلی کن برنامه خوچه کن باشه پر موره من گش فریا اره والم چه بگن ام تو خوزم تو هرکی بحسا خواه بکی خواه بده ناسیم بمه تو چه دیگه چه کاری دیگه بچرم جولی ام کاری گندو و او ما حیوانو هندرو تمزلغو زارو کا خودی بکو اوانی چند زارو که تهنه؟ حفت کچی کلاوک ماشاءالله تو چند سالیقی؟ از چلو یک چلو یک حفت زارو که ته؟ نه نه حفت چند تا گو حفت کچیک؟ حفت کچی کلاو حشت حشت زارو که تهنه چند سالی زوجی؟ نه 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 استغفر الله بلا نه خلامه کسی به ولی از شازه سالی زوجی ماشاءالله والله تو جهاتی بی عمری تا حشت زارو که کرده یعنی هیچا گشل در دوراته نه یا؟ والله گشل برن کچه گشل جورن میگ دایه؟ میگ دایه و اید جین گش آزبن ام تو خواستم نه که تو دی بحث جیان خوب کن لی ویگون دی جیان چهود هرکه دوباره خول سر چه دیکه میچرم جولن یعنی دو او عرضن تو مثلا زاد رم هل تینوم داتینن و حیوانم خودی دکن او باش قاعد شدن خوش یعنی چکار گند خوش گنده و خوش خویاد که ولی گندک مزنه خوش ولی خوش مون ورتن ما مر سال چیم ناتون نه خوش ولی گند خوش ج بازار خوشتره تقص ولی دوی کلیه د شود دوی کلیه د جی هری خوش گندن ولی خوش امام جی خوش مجی ممنون ای باشه گلک سپاس مال تا و سپاس خوش بین سر چاورات نه مرحبا قوات بشتره سر چعبا هونش بخیراتیه ناف خیره ده بگه لکس پاس ناوی ده بخیر ناوی ام زکو زکو زکیه ای ناوی ده یعنی وره چی که وره دانیه زکوی ای باشه خواکا زکیه خواکا زکو تن هات تنورا خواه دادا تا ایجا بچه هفیر خواه بینه نوسا سر سنیه ام هل دکن وام تینی جا پیفت تو هر روز نان چه دکن؟ نه هفته ام چار پینج که ام یعنی در روزه کفلتی جان اول مقالی آن لیف حاوی جان ادبه حیش ده روز جان اجده به حد عادو تنور آره ای اون آن مثلا ده روز آخر آن آبی نه ام خ دوند ریجی آن عادی چاره سری هر تشتی هیا گش قرید که نه تا تا او قرشو مرشی پنبونه تو پی وقت که نوسا پی پنبوی ام پایزی تینه ام داویزیه. بگیم پری اون وان دشوتینه نجوات نوری. ام جوان و تفکی ات فکی چیز کش خود خط فکی جی. ام هاوینی جی. غریب آخوشه. فرقش.
ام هاوینی حاضر یا خو وی او سار بونی ته دي زفتانی کم تور با دا دگرین سرگینه او می تور با سرگینه خو او می حمیز قشکی خو مین باویجی اعولی او اد دا ایجا می سر قشکا تنی با و واقر شکا جکوتین ال ویدر دوری من بوته شاندن حاضر حاضر گشتي شاندن ایمه نل بر ایمه سیده کی گوند کی وی هلای مجد چینه یعنی به مجد چینه ای چهواهی نه مثلا لگور واساله برید بیشند ها پرزیده پنبونای چندن هیچی گلک دچینی اجی کاره و چهواهی نخوس کار کی نخوس ول ما تو کیلا و تو بچنی ولی سال دو سالم بیچاره دچنی برم به دست داد دچنی نه وساج میه چون میه خالکی میچنی زحمت اول از زور قرعه آنا ایجا ماکینا دکه به نفکش دچنی دچی هنگ به دست داد دچنی هنگ مک بیچاره دچنی باشه گلک سپاس ام دنگ نیش با کوزه تنورت آگریت نه و میره ولی هاره ازی بسکنی نموله ما پرایدی تو هنر هات ما قص ندارید میشه عالی کاریت اکنون شبو چه زانه شبو کس بنده بسکم نانش خوره بب تمام ملی خزیل مالیه تمام از تنور آدن وره سرچ گلک سپاس مال تا واقع بود سرچ آوا و سپاس وزیره خالتي مرحبا اشترى مرحبا قال كي سر شعبه قال لي كي سر شعبه انا ايش تشاوي باشي باشا رحمل دي وابي تب خدي استراسي يا تجي قال لك سباس نافي تب خير فدي نافي دكيم لك يذكري فاطمه وت تش تش بكارتي كي تجي نافي عم شوي عم شوي خالتك عم شو تبي تريش كي يعني حزك عم تشاوي بجنش ثاني اي نافي مي نافي ايك اي بير كامل المكري نافي ما خوش ما نافي مخرك زاري نافي مخرك مثلا شيء عم شاية أري أري يعني عم شاية عم شاية إيه تمام عم دخازن تهني كي بحسا خوبك يا جمارة تشدك بتشرم جولي تعمري خو تشاوى در باسكر أوه عمري خو بدك كله در دار باسكر خودينا دي كسي كله در دا والله إن شاء الله أري شما مثلا شبو كله تعالى إن شاء الله استونا ما بخير بقرين أم بس أجي أبينا آمين آمين أري والله خودی کار ماری ماری نه حد سه سال دواری مهنه و کاری واری زارو کار چیه بگذار کی مهی مزدور ناس اکنون حتی ایواری اونا گوگوی مدیشینه چی ما چند سالیه؟ خودی ما چهار پنج سالیه یه تی هم نویه تی گدی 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 منه جمع تد می نقی اریم جمع هن اری ولی بلا بلا دردت تنه آوبه و کدین زارو کنن در دوراته؟ ولی زارو کنن چه؟ زارو که اتاه نویت. ای خودی زارو کی مهنه زارو که دو حبزیش خود قزنش کردن خوندن یعنی. و از دوکش کو خوبه و که خمایی. ام نمالی دانه بوقامنه. و آب. و آب یازی هواهی مزرعه نه. خاله هواهی تی؟ تو ویل هف دکن؟ ولی اداره یه. اداره یا سعی دوبن و گوتنی دهنه که او که هیا وزادش یک بشارتی هیا اداره یا بیش بیش های کت شکه بیش مرا بیش خالتیم هرن بلا خود خالو بده ازی بیش منو خالو عمر تا دو بهار تیه هیچی سنرلی و پی بیم ناکف سریا نه چی ما قی چی ما میروسانه خالتی خودی آور ریکام چرب کنه اری باشه خالتی گلکس پاس مالاتا آوا ادیش تر راستی بیم سر چهارات نه Thank you.
مرحبا شرا مرحبا مرحبا قال لك سر شعبا سر سر جابت ناف غلام بيت تشاوي باشي ماش قال لك سباس نافي بخير نافي مع عبد الحليم خالي عبد الحليم خالو نهاتو بتشرا مجولي تو تشدكي دما خو تشاوا درباسكي ان دما خو از ايسال بيد از هنكي نخوش بوم قال لك درباسي شون جيم ديشي جانا بشتام ديشي تشيد او بيهاوي اسم مشغول دبم يعني هر جاره درک مرا دیش مرا هنگی گرچی بود به نف سالا جیت شو مرا ایده مرا والا مروف نف سالا داده چه ساجی مروف داده تنه دی این جاره وانی کبوی ها اف دکانه بچوک یا تایی تو دخبی تنه یا منه بیا وای لدورا پازده شازه سالا بو یام شغل نشغلی نه چوای کارد بی؟ والا هین لبردوی داریی اوه بچه نه بچه تخصارت اتونه نه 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 بکریه نه بفرد نه بوده یعنی بیه او یه مشکل در باست کن مثلا تو چه دفروش ال ودرگ هر تشت هی یعنی گندی مثلا هر تشتی دبینن دنیا نجیهانن اری یعنی او اشغالی ته وکی دن دکان هنر لگندی آنها ال ودرگ جیرانی مهیه و یک لویالی جهیه اری سیاح من عاونی ها وزبم إذا داوي لنا الريقي وانجي فكرن شكرا باشا خالو قال لك سباس مالا تافا قوات بشتري واتر ونجي روجي خوش لبيشي اما واتر دابا ان شاء الله چم جواره و من تر خور زمانه و دهر کی آواز زم بنا خوش کنی و دهر کی آواز زم بنا خوش کنی و و کوش بل بل باغ ما چل مساندن کنیل که ما و کوش بل بل باغ ما چل مساندن کنیل که ما شکاندن گلیم داره ما بر باران و لحافین ما شکاندن گلیم داره ما بر باران و لحافین ما گشت دوز گلگ بود از لفر جا سر تخت بود روشن گشت دوز گلگ بود از لفر جا سر تخت بود با حوزک وار مرا بود کسگ نما دوند بود با حوزک وار مرا بود کسگ نما دوند بود و دزیان خونه من چکانده نا باکانه من
ve diziyan kevnemey çıkandın al bakan yemey ken revandın jideleymey hüji kül kül ve dileymey ken revandın jideleymey teji kül kül ve dileymey diçim diçim jvare vey min tev far zemanen vey Dicim dicim juare waye min ter farz manen waye de her ki avazem zeye ben ahumş kaniye de her ki avazem zeye ben ahumş kaniye saat hoş merhaba Serica merhaba Serçava Sarı Çavit'in eşi ne vedef gher? Navim mi İbrahim? İbrahim, tu çen sali u ev çen sali tu müzik ere ala kadar dibi? Ez bir şey sali mi? Dör deh dozda sali ez pediştağılım. Yani çava despek mesela revitiyat ay müzik e çava despek kirtu çava müzik ere yani cib amur ere hev nasinata çava çebu çıt bandor kiri kutu tedi usal hember amur eke yani cil hember müzik e usal heskirnek de çebebe. Pismami muan le dekhest. Et veji ap mape manji le dekhsin. Jwe dra mish khur havas kir az mugaz khur le khin. Jwe dra yani mish das peker. Pismami mele khist. Ta qat perwarde hiya amure diti yani to khub khub safer bui. Al jam pismami khwan alimin. Pismami muan le khiz bi havi aji yani mish das peker. Pismami teji vi gundit ishin yani dervene. Jil vran le gundin. Mesela un dediği pismame te müzik jenim müzik ile alakadar bunu utuji ve te amura ko peş khısiye tu hem leydiğe hem de bejit işteki pır koşa. Un qat usa behevre khabatna de meşinin gelo un şev herkaş khor el dar dıxın yanna. Valla cem khuali dıxın yani cana mevan derim atiyem leydiğin. Ve kizin ya pismam mağın zaten pismame ve dıxuynin avji yek konservatuar, duhab konservatuar dıxuynin. Yani bir haviyem devam dıkın. باش شخاینی ته دی حس کرنا تای موزیک او عامولی خصن سترانگو تنه وکیدن تو بچره مجولی ولا گوندم جانا شغلم سه چیکار دی کاری عر مردای پیواز ترپ یعنی زدا کیفامش کاری سر عرده نه اش بروی بس خور دم شغلم جم هوار مبالی خو مسه تو شه در و چیکار دی که ولا زارا گم چوم ایشا جیران می ذکر لو درات شغلم ایش خلاص بو زاتن جبر و پاندمیا ایش خلاص بو ام ساکنین یعنی گاوه من الباشین تویشی ناکن نازد خوزم تشه کشم تا دی جبا که لگوندا تنه هاو کاری تا دی چاندینیه و کاری حیوان خودی کرنه یه وکیدن تو کاری جدا تونه یه جبا روی جوان گش بری خود دادن باجاری مزن جبا کار باریدن هم جبا جیا دبارا جیانا خو هم جی هنک جی وقت دبی ام جی کاری گونده حزناکن و دی چن بری خود دادن باجاری مزن و کاری جور بجور ده دخابتن هنک جی ده کاری گلک زحمت ده جی دخابتن مثلا تو بزحمتی یک چاوار روبرو دمینه وقتا که تو چه در و دخابته یعنی جی تو روبرو مایه یا نمایه یعنی جی مثلا چی ما تو اون کاری در و اون کاری زحمت ترجیح جیانا گوندکن ترجیح کاری گوندکن کاری گوند ها پیتر زحمت یاوی هایی زور یعنی مثلا زانا دهرم دیار بکر زید شغلم دیار بکر جمر دهار راحت یه کفامش کاری سر عرض نای یعنی کاری عرض مر دهار تعداد یاوی اجبر بیاوی نخوام سر عرض بشغلم از بهم توجه حزن آگه. فهمیش یه نای زاتن. پیا وی. ای باش های گلیک سپاس مالا تا آوا دم باش. سپاس آو بی خود جو راضی با.
مرحبا سر. مرحبا سر جافا. سر جافا تاني ايش نافي تبخي؟ نافي محمد. محمد. تو چه دیگه به چرا میجولی روزه خود دما خود چهوا در باس کم تو خوازن تو هنی کی بحث خواب کج میره؟ ولی از بعض میجولم. ام دارم نه پیواز دارم عد مردا. از باورم لیوی گندی گرک پیواز چه چندن؟ اره پیواز چه چندن چه؟ اون دفروش نه وسا یعنی؟ ام دفروش چه؟ اصلا اون دفروش کد داری؟ در و اخراج تو کنیان ل نو ترکیه کردستان دمینه. ام دبراق مراقی وانم اشور امبار دکن مالی. هون بخواد بین یان اون دفروشن نکه او نه دفروشن کادن مثلا از خوازم بپرسیم اون ساله چند تون بیواز دگیره یعنی چی؟ ایوالا مغلی عرض بیوه از تونا داویج چند تونا؟ بیست تونا وانه مثلا تونا بیواز بچه خاصی دفروشن؟ لا ولا بیواز هم نزم تو تجارت اوی کاری دکه جمان زانی؟ از دکم از نفروتی ایوا کی دی مثلا تو مثلا تمام دما پیوازم پیوازا د چینن کی جان دمه د چین و نابری ده ول کان گید چینن کان گجه دکن د کوم دکن یعنی ولا از باقی هاوینم د رات کومن تو جی هر تشی دکه لتن زانی کان گید چی تشت دکرن چما چما هو خاص بت کاری کو د دکره به علاقه ای اینا ولا از جف عملک پیوازا وک کو بس مجبوری ته دکه ها تو چن سالی 26 مثلا تو کی دین وقتا کو کارتونه به دما خو چا در واسط کې لګون مثلا اون چی دکن ولا ام ته جواتی ام دارو ته مې چر جوان پر هنه لګون پر چا جبر کو ځان چې ما پرسی ام ګل کو دا مثلا ام دګرین جوان تونه جوان جبر کو کیش د چن بازار مزن جبو کارو خباته جبر وی کسي وسه نفسره لګون دادمینن له لوی ګوندی وک کو جوان هنه چند کو صبر چاوي مکتن ور پر یی مثلا اون دما خو چوا در باس کی مثلا وخته کو له کوم د بن جواته و دګر مثلا مشاري و چنه بیت ما صفر مرخ دکم اون قلا چ دکین صحبته ول سر چنه صحبته مسر کار مې هر وی کار اب کو مې هر سون تاج او ور جواته کوم خلاص اما اوسا ای و شګ الکس پاس مال تا با استغفر مرحبا شره مرحبا سر چاوا ام خیر سر چاوا د پچی کبر دور د سر تلو داري نه کوي ماشاالله قامت ج دريش اي والله چاوي باشم صابون چانون باش سپاس کلک سپاس ناوي د بخير ناوي محمد شریف محمد شریف ام تخوز د کی بحث خو بکې تو چی دیگه به چر می جولی روزه خو چاوا در واسطه کې قران روزه ما کام چا بو کوي کورونا در کتی او ام گش بیکار بیش و امر المال بهتال لو گوندا کار خلاص نه به نو بازار یا گوندا کار خلاص نه خبره ته اما که دسته او یعنی هنه کان ایشی وان هنه هنه کای ایش مستوان تونه هنه مثلا اون چی دکون دبار خوب چی دکن لگوند دبار خو هم حیوانه در بازک و ام دار غربت ام دار در و هنا در و چی کو در مثلا وقتا کو بریا کرونا ای بریا کو پاندمی دست به کیو ته چی دکرت چوی کو در چو مانیسا ازمیر استانبول تکیرداغ ایشی الکتریک یم دکر آدیا پی ام د چون او رضا م تری د چاند تری ایشی تری د کر ای با جانا ای سبزه میوه اول ور کاری اردام م دکر یعنی ا و چن مه مثلا ساله کی و نه چونه نو سا اب دو مه من سه مه من اش عسکری نو هاتم او خدای من هبی ایشو و به کار قیم بنده ای بیا خدای قیم اون چاندنی نه کن لگوند چاندنی مکر ما خان عسکری جا ملت دست گبره کری او وری جاقی بخودی تا وای چی چند؟ گنم نیسک جه آوری ای باشه حیا کوچه ببی تو جل کیف خو میزنه ما تو چت خوازین مرا به کیف نار تو داره یعنی
جارا هنك هي كيف يدك انت كيف نار تدرى زيرو زوجاندن هي زارو كي جي او تو كار زواج يدك ام نا يا ام دشن ميج بمرا غير بيشا خو دشن ميج بي اوري ولا كاميرا يشربك انت كان صاري سانكي جبو فان فان فكره هين زويه لو تعجلنك نا عجلي غير مرنكي بيشا خو بفينا ve gelmeler düşünmüş bir var ne abi gelmeler inki toplu mu mal ewa. E tamam spas maliyava. Spas hoş serçavarat. سرجي مرحبا مرحبا سرچاوا سرچاوته نشاوته بخير نبي عمر عمر تو چن سالي و تو چه دیگه هنگی بحث خوب کشمره ازو 25 سالي اجي ما مستم مزاني گه قدان دي اگ از ازمونه ده خبتم ازمون قاب دست بينه كريه نه وسه نه هم دست بينه كريه اجي بندا ما مسي چي ببوره ما مسي رهبلي كي اجي بندا اتما خوم ازمونه ده خبتم روشا خور در واسكم اجا لوگونت لوگونت نهاتو چه دیگه نهات بچرم جولید وینا بری ماله ماله بس کار ماله ماله کوم الکاریا ده خو باوی خود کوم او ازمون خو ده خبتم بیشتره شبرکو زانه چما چما یعنی نه تشکی کوری پیروس کرنا اراسی لیت دی لوگوندا به تایبتی دی وجوا کې ده مرتنه هو تشاد خوازم برلنګه خو بر خو خوازم کوز خدمت جوان وری کرن لیش یان هف پاره نه وسا هف پاره گرک یعنی بهوره مره بهوره جیان کری گره مره بهوره کاری هف دوب کن گره وره بجیان زاتن جیان وره خوش ای باشه هون مو بس وق مال باتی هون بچرم جولن دبره خوب چی دکن چوت کاری دکن به حیوان را اجال رم جولن یعنی وقتی تو کاری نکرد، زد گوند حیوان و جد کاری یه بیف تشتنه یا خو. بهتر چه ته چندن لی گوندی؟ بهتر گارس پنبوی گنم جه ته چندن. اون وان تشه کیش دی چنین یان تدی بسا هر کسی کی تشه کی جدا چنین نامرده خود. خودی بیر بیره وان هب شو گنم شو چه گارس پنبوی وان دشینه و یه بیره وان تو نبش خو جه گنم وان دشین نیسکا دشینن. باشه گلکس پس مال تاوا. خبرت خوش بره. خالتي مرحبا خوات بشترا هوا سر چاوا رحمل دي بابيت سر چاوا تنيش ناويت بخير ناويم قدريه خاتك قدريه تون ها نه كم تخوازن تو بحثا خو بكي تو چت كيب چرم جولي ان ها تو خور نه چت كه او ته خويا كرن و اكيدن چيد كو ور مير سيد واني ور هش كوي خو گوزل و چو گول كه گول كا چاي مازي دخ چو درا سيده او مسله هر تم دي چه ور دهر پکی روزانه د چو دیان د چه د مینر واندرا د مینه سه چار روزه سیدا خود کو دورته د در ود مینه اه او قران هم جدا و ما ورا خود د کو کار هندر د بس بو د به بار ا کار گوندا اف اره کار گوندا سم ته چپ کی زاروق پرانل در دورته او غلامه ته پچ کچ کیم خود نه بلا نه غلامه کسی بن زاروق یو سنه بشین جاره چما غلام تی خلکه بکن زاروق و ات سر ام کلماج وره د ویژن نه خود دوام مزین بکی بلا آزاد مزین ببی بلا نه بن خلامه کسی این میر و سه ماهی و لواکی می مزیش چی ماه خاله خو میوان داریا و میری چی سیزه و تو چی خوار نشید که جوانه چی بروجی میش خو خوار نشید کم باشه باشه مزیده تنها و سینه نود جبر کت خوانه خوشی شد که مالاتا آوا من خوشیده نه خوار سپاس ماریا سر چعوا حالا وصل سر چعوا راحت نه Oh,
تماشوان هنجا ایرو ام به هر لگوند الوندی یکی دای چنارا آمده گریان به هیا کو و دمک خوش مرد در باسکر به حیا برنامه یک دم میند خیر و خوشیه ده بخاطر و خاطره.